وسائی اے، رب جو رحمت وسائی اے۔ مسلمانو، عشق آکھے نہ رو وے عبدالرحیم، عشق محمد نال لاویں، ول کیوں نیر وہاویں؟ او جیندا کوئی کائنی، اوکوں محمد ڳل لیندے۔ جیڑھا ݙکھ مدنی کوں سݨیندے، مدینے والا کرم ای ضرور کریندے۔ وے سݙ لاوݨ جݙاں انسان دا ہوندے، کرم کرݨ والا کم مدینے والے سلطان دا ہوندے۔ آکھے مونجھا نہ تھی، کیا تھی پیا؟ اڄ دیڳے پکاوݨ دی فرصت کائنی، اڄ مٹھائیں ونڈاوݨ دی فرصت کائنی۔ نہ رو عبدالرحیم، ایہا قیمتی ٹوپی پئی ٻیٹھیں، ونڄ وے ویچ ݙے بازار اچ، ہوندا جیڑھا کجھ ملی مدنی دا میلاد مناویں، حضور دے میلاد دا ناغہ نہ فرماویں۔ مسلمانو، عشق جے محمد دا ہووے، رنگ رب لا چھوڑیندے، ہر کم میݙا سدھا رب فرما چھوڑیندے۔ فرمائی نے عشق جݙاں راہبری فرمائی اے، جوان دہلی دے بازار اچ ویندے، اتھائیں ونڄ تے ٹوپی وچیندے، وے چوکھے پیسے ملے ہوسن، خشک چݨے خرید کریندے، جݙاں گھر وچ ویندے، عالم سݙیندے، میݙے مدنی دا میلاد منیندے۔ وے عاشقو، جیڑھے ویلے میلاد دی محفل ختم تھئی اے، جوان چݨے والی کنجیر چوئی اے، فرمائے نے چݨے وی ونڈیندا ہا، ول ول مدینے ݙے تکیندا ہا، نیر وہیندا ہا، کھڑا آہدے یا رسول اللہ، مجھے اپنی پستی پہ نظر ہے، تیری رفعتوں کا خیال ہے، پر اس دل سے میں کیا کروں، اسے پھر بھی شوقِ وصال ہے۔ میݙا کریما، منینداں جو میں غریب ہاں، لیکن تیݙا میلاد کیتم، میں وݙا خوش نصیب ہاں۔ مسلمانو، امام اردو وچ ٻولیندے، تیݙا میݙا پیر خواجہ غلام فرید رحمت اللہ علیہ فرمائے نے، چݨے وی ونڈیندا ہا، مدینے دے منہ کر نیر ای وہیندا ہا، کھڑا آہدے یا رسول اللہ، میں بد نہ کہیں بھیم بھرم دا، توں ہئیں صاحب لاج شرم دا، زور فرید کوں تیݙڑے دم دا، لڳیاں سانول توڑ نبھائیں۔ مسلمانو، لکھݨ والا محدث دہلوی اے، آہدے قسم رب دی، جݙاں روندے روندے نندر آئی اے شاہ عبدالرحیم کوں، او نندر اچ ݙٹھس مٹھے محمد کریم۔ سبحان اللہ۔ آہدے جیڑھے ویلے میں خواب ݙٹھم، صحابہ کرام وی موجود ہن، سارے حضور دے عاشق موجود ہن، نبییں دے امام وی موجود ہن، جتنی پٹھے ہن عاشقیں کل تاں وی حضور کنے موجود ہن۔ فرمائے نے میں ݙیہدا پیاں، میݙے خشک چݨے حضور کنے پہنچن۔ جیڑھے ویلے خشک چݨے ݙٹھم، میݙی دھاڑ نکل ڳئی ہے۔ آکھے مدینے والا، ہر کوئی تاں چنڳے تحفے بھڄواوے، عبدالرحیم تیݙے ناں تے چݨے ونڈاوے۔ آہدے قسم رب دی، ݙاڈھا مہربان محمد اے۔ جیڑھے ویلے میݙے دل وچ سوچ آئی اے، حضور کنوں آواز آئی اے، میݙا مٹھا علی، جی صدقے ونڄاں میݙا مٹھا نبی۔ فرمائنے یارا، اے جتنی طعام نی، میݙے باقی عاشقیں وچ ونڈاوو۔ اے عبدالرحیم دردو اے ݙاڈھا، او ݙکھا تھیا کھڑے ݙاڈھا۔ اڄ میݙے ناں تے چݨے ونڈائی کھڑے، ایہے چݨے باقی وچ نہ ونڈاوو، چݨے میݙے ٻچے دے مائیں کنے پڄاوو۔ آکھے قسم رب دی، اکھیں نال ݙٹھم، کنیں نال سݨیم، لجپال مدینے والا ہک ہک چݨا تناول کریندے ہن، میݙے حق وچ خیر دی دعا ݙیندے ہن۔ او یارو، آخری بندے تک۔